الرحیم۔ السلام علیکم ویورز، میں عتیق الرحمان، تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل کشمیر ولاگ۔ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو تے اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ جیسا کہ تساں ٹائٹل، تھمب نیل تکی کے سمجھی گئے ہوسو کہ ساڑی اج نی ویڈیو کس طریقے نی ہونے آلی۔ نال پیچھے تساں تکی وی رہے ہوسو کہ اساں ادھر گڈی کول کھلتے ہوئے آں۔ بالکل جی، جیسا کہ تساں کی پہلے وی اساں دسیا کہ کچھ گڈیاں میں آننا رہیا ہاں، او مطلب اپنے استعمال واسطے آندیاں ہاں۔ تے یقین کرو، جس لے میں ویڈیو لانا سا نا کہ نئی گڈی آندی، تے کتنے بندے ہونے سے، کوئی میسج کرنا سا، کوئی کال کرنا سا، "بھائی جی گڈی دئی چھوڑو، گڈی دئی چھوڑو۔" تے گزشتہ روز اے نئی گڈی آندی ہے، ماشاءاللہ بڑی خوبصورت ہے، تساں کی سارا اس نا وزٹ وی کراساں۔ تے اے گڈی نا ساڑا آننے نا مقصد اے سی کہ اساں اس کی فار سیل کرساں۔ جس کسے اگر دوستا کی، بھینا بھرا کی ضرورت ہوئے، کوئی وی بندہ گڈی گھننا چاہنا ہوئے، تساں کی اے گڈی گھنی سکنے ہو۔ باقی ہے کہ اساں تساں کی اس نے بارے تھوڑی جی پہلے معلومات دیونے کہ گڈی کیڑی ہے۔ گڈی ہے ایکس ایل آئی، ٹویوٹا نی گڈی ہے ایکس ایل آئی، 2012 ماڈل نی ہے۔ تے ہن تساں کی اساں انڈور اندر چلنے آں، اندروں اس نا روم دسنے کہ اندروں کس طرح کنڈیشن، الحمدللہ 10 بٹا 10 ہے۔ تے باقی آئی جو تساں کی دسنے اس نا روم، باقی اساں بونٹ وغیرہ وی چاساں، ڈگی شگی وی پٹنے آں، تے ساری گڈی جیڑی نا دسنے آں۔ اے تکی سکنے جی ماشاءاللہ اندر سو گڈی نی جیڑی خوبصورت لک ہے، تکی رہے ہوسو ماشاءاللہ۔ اے اس نی فرنٹ سائیڈ آئی گئی ڈرائیونگ آلی، اور اے پیچھے پیسنجر سائیڈ۔ باقی الیکٹرک ہوئی وی ہے، تکی رہے ہوسو۔ پاور مرر ہے۔ باہر سو گڈی نی ہے، خوبصورت جی لک ہے۔ گڈی کی انجن وغیرہ تساں تکو، چیک کرو گڈی کی کس طریقے نی ہے۔ اے آئی گیا جی اس نا بوٹ، ماشاءاللہ بڑا وسیع ہے، اندر کھلا ہے۔ نال اس نے ادھر سپیئر نال ایک ٹائر وی موجود ہے۔ اور گڈی نی تساں کنڈیشن تکی سکنے ہو بیک سائیڈ اپروں وی کہ الحمدللہ گڈی ہر سائیڈ اپروں زبردست ہے، اوکے ہے۔ گڈی نا اسلام آباد نمبر ہے۔ اچھا جی، گڈی تساں تکی ہوسی، گڈی تساں کی انڈور وی دسی ہے، باہر سو وی دسی ہے۔ ماڈل 2012، ایکس ایل آئی پیٹرول ہے اور مینول ہے، آٹو نہیں ہے۔ باقی الحمدللہ گڈی تساں اچھو تکو، گڈی مطلب اساں نے اپنی گھرا وچ استعمال ہوئی وی گڈی ہے۔ نمبر اساں نے سکرین اپر موجود ہے، تساں نمبرا پر رابطہ کرو تے انشاءاللہ گڈی تساں جتھا وی چیک کرنا چاہو، تساں چیک وی کری سکنے ہو، آئی سکنے ہو۔ باقی اگر تساں کی مزید گڈی نے ڈیٹیل چاہینی ہو یا پرائس تساں پتہ کرنا چاہنے ہو تے جیڑا نمبر ہے، اس نمبرا پر رابطہ کرو، گڈی نی پرائس وی تساں کی اتھا انشاءاللہ اساں دساں۔ تے نال لائک کرسو، انشاءاللہ ایک نئی ویڈیو نال تساں نال دوبارہ ملساں۔ اللہ سوہنے نے حوالے۔